السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا، جتھاں پیر اوتھے خیر۔ وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گئے۔ ہک راہیا ٹریکٹر ہے تے 2014 ماڈل ہے۔ باقی شو شو تے لتھا پیا، باقی ٹائر کنڈیشن تہاڈے سامنے۔ جیہڑے علاقے چ راہیا چلدا ہے، 14 ماڈل ہے، قیمت ڈسا ڈینا تے تہاکوں سمجھ چ آ ونجے تے میرے نال رابطہ کر سکدے وے۔ ایہہ ٹریکٹر کھلا ہے اپنے علاقے ضلع بھکر دے وچ۔ تے ایہہ ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے، انجن گیئر چنگا ڈسدے پن، اپنے زور والی گڈی ہے، بڑی زور کم کریندی ودی ہے۔ تے جس بھائی پاس آوے، رابطہ کر کے آ سکدا ہے۔ کنڈیشن تہاڈے سامنے پیش ہوندی پئی، ٹریکٹر دی سیلف سٹارٹ ہے، میکینیکل ڈسدے پن بہت چنگا ہے۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے۔ باقی تہانوں دوجی سائیڈ چیک کرا ڈینا، ایہہ سائیڈ چیک کرو، دوسری سائیڈ چیک کرا ڈینا۔ ایہہ بالکل صاف تے ستھرا ٹریکٹر ہے، انجن گیئر اس دا چنگا ہے۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، قیمت تہاکوں ڈسا ڈینا، لوکیشن تہانوں ڈسا ڈینا، نمبر ڈے ڈینا، رابطہ کر کے آ کے گھن سکدے وے۔ کنڈیشن تہاڈے سامنے شو ہوندی پئی ہے، ٹریکٹر میکینیکل چنگا ہے۔ باقی کاغذ جینوئن، 14 ماڈل، راہیا ٹریکٹر 650۔ ایہہ ہک 650 ٹریکٹر ہے۔ تے جس بھائی پاس آوے، قیمت تہاکوں ڈسا ڈینا دی کہ مالک کتنی ڈیمانڈ کریندن۔ مالک تقریباً اس ٹریکٹر دی ڈیمانڈ میں تہاکوں ڈس ڈینا کہ مالک آہدے اس ٹریکٹر دا 10 لکھ روپیہ فائنل کو، 10 لکھ ڈیمانڈ فائنل کریندے پن۔ باقی تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے۔ باقی میں ایہہ نہیں چلایا، نہیں استعمال نہیں کیتا، نہیں پتہ اس ٹریکٹر دا۔ تو جس بھائی سمجھ چ آوے، اوہ رابطہ کرے آ کے تے گھن سکدا ہے۔ کنڈیشن تہاڈے سامنے آ گئی، لک تہاڈے سامنے آ گئی۔ باقی ایہہ ہے کنڈیشن۔ باقی اذاناں ہوندیاں پئین تے قیمت تہاڈے ڈس دتی، لوکیشن ضلع بھکر اتھے کھلا ہے۔ نمبر ایہہ ڈیندا پیا، اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ۔